سے زندوں میں ہوں۔ مدر وطن ءِ دفاع ءِ ہاتر بلوچستان ءَ چہ سیادی داروکیں پاک فوج و ایف سی بلوچستان ءِ ورناہاں وتی جان ءِ قربانی دئیگ ءَ آں۔ آہانی عظیم قربانیاں خراج تحسین پیش کنگ ءِ واستہ کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان و دگہ آفیسران و ورناہاں شہدائے ورثہ ءِ ہمراہ شہدائے مزار ءِ سرا پل ءِ چادر چڑھائینتا و فاتحہ خوانی کتا۔ شہدائے لیفٹیننٹ جہانگیر مری شہید ضلع کوہلو، سپاہی عنایت اللہ شہید ضلع جھل مگسی، سپاہی عمران خان شہید ضلع جعفر آباد، سپاہی عطا اللہ شہید ضلع کوئٹہ، سپاہی سید احسان اللہ شہید ضلع پشین و سپاہی محمد سلیم شہید ضلع قلعہ سیف اللہ ہواریں۔ دومی نیمگا آہانی عظیم قربانیاں خراج تحسین پیش کنگ ءِ واستہ پاک فوج و ایف سی بلوچستان ءِ آفیسران و ورناہاں شہدائے ورثہ ءِ ہمراہ شہدائے مزار ءِ سرا پل ءِ چادر چڑھائینتا و فاتحہ خوانی ہم کتا۔ اے شہدایاں کیپٹن سفر خان شہید ضلع کوئٹہ، اکاؤنٹ آفیسر محمد اکرم شہید ضلع کیچ، حوالدار منیر احمد شہید ضلع کیچ و سپاہی نور بخش شہید ضلع خضدار ہواریں۔ اے وطن تیرے صدقے اتارے گئے۔ وش نیوز، بلوچستان۔